السلام علیکم دوستو، میں ثمر عباس، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل جلال ولال۔ اڄ یار ہک مینوں بندہ ملا ہے، اس آکھیا یار مینوں تاں چینل بݨا ݙے۔ میں آکھیا لالا مینوں تاں چینل دی ݙا نہیں آندی، کہیں پڑھے لکھے توں بݨوا، او تینوں چینل بݨا ݙیسی۔ تے اس آکھیا بݨاواں چا کوئی فائدہ ہے کہ کوئی نہیں؟ میں آکھیا یار اے ہوندا ہے، خداؤں کہیں دا نصیب اٹھی ونڄے تاں کوئی چڑھا لڳا ویندا ہے، نہیں تاں وت اللہ مالک ہے، لڳے ہی لڳے رہو۔ اس آکھیا یار فلاݨا ویڈیو سٹیندا ہے، اس دے اتنے ویو آندے ہن، اس دے اتنے ویو آندے ہن۔ میں جلے پہلا چینل بݨایا ہئی نا، تاں میں ایہا سوچینا ہم یار فلاݨے دے 1K view ہن، فلاݨے دے اتنے ہن، فلاݨے دے اتنے ہن۔ لیکن ہک بندے، اللہ اس دا بھلا کرے، اس مینوں سمجھایا یار اچھا فلاݨے دی ویڈیو تیں ݙٹھی ہے؟ میں آکھیا اس دے ویو چنڳے بھلے آندے پئے ہن۔ اس آکھیا اچھا اس دی ݙیکھ بھئی او کݙاں اپلوڈ کیتی ہے۔ میں جلے ݙٹھا ہے تاں او 3 ایئرز پہلے دی لکھی ہوئی ہے۔ میں آکھیا او 3 سال پہلے دی ویڈیو ہے، تے یعنی 3 سال پہلے دی ویڈیو ہے تے اس دے تقریباً 1.5K یعنی 1500 ویو آیا ودا ہے، تے 3 سال او پہلے آئی۔ تے توں آہدا بھئی میں ہݨ چینل اڄاں 2 مہینے نہیں بݨائے تے توں شروع تھی وینا ہے۔ میں اسے پریشانی توں پہلا چینل ڈیلیٹ چا کیتا ہئی۔ لیکن میں جیڑھی شے ہݨ یوٹیوب تے سکھی ہے نا اس چینل تے، او ٻہوں آسان ہے۔ او ݙیہدن نا، کئی بندے اکثر ݙیہدن، میں پہلے ہی پریشان تھیا، میں آکھیا یار ویو ہی گھٹدے پئے ہن، سبسکرائبر نہیں ودھدے پئے، ہر چیز نہیں ودھدی پئی، تاں میں اس چینل نوں بھا لاواں، ایویں فضول ٹائم ضائع کرݨ والی ڳالھ ہے۔ وت میں جلے کہیں بندے مینوں سمجھایا بھئی توں یوٹیوب نوں چمبڑ، جتنا اس نوں چمبڑدا ویسیں، چمبڑدا ویسیں، اتنا تیرے ویو ودھدے ویسن۔ اڄ توں 3، 4 سال پہلے دے اڳلے چینل بݨے ہوئے ہن تے تاں ہݨ 4 سال بعد مونیٹائز تھیندے ہن۔ اڄ کل جیڑھا ہݨ ہک بندے چینل بݨایا، او آہدا یار میرے ویو نہیں آندے پئے، فلاݨے ڈھینگ۔ میں آکھیا چینل تیرے نوں کتنے ݙینہہ ہو ڳئے ہن؟ اس آکھیا یار حالے میرا تقریباً مہینہ تاں نہیں تھیا۔ تے میں آکھیا توں انجے راتوں رات وائرل تھی وینا، کجھ پورھیا کریدا ہے، کجھ ایہو ہی تھیندا ہے۔ تے میں آکھیا میں تے چینل بݨائی ودا، میں آپ، اچھا میں آکھیا یار میں آپ مزدور بندہ ہاں، ہݨ میں ݙیہاڑی تے ٻاجھرا کپیندا ودا، اڄ سویر دا آیا تے میں آکھیا بھئی ہݨ کترو ساہ ہی کڈھ گھناں تے انہاں واسطے ولاگ ہی۔ تہانوں بلر نظر آندا پیا ہوسی بھئی میں آپ مزدور بندہ، ݙیہاڑی تے رہنا تے میں ایݙو کوئی چھوٹا ٻہوں پیکج لا کے تے چلو، تقریباً ݙیہاڑے اچ ہک ویڈیو تے میں لازمی ݙیوݨی ہوندی ہے یوٹیوب نوں۔ اچھا، اس توں بعد اصل ڳالھ کرݨ دا مقصد اے ہے بھئی، جس ٹائم میں ویڈیو سٹینا ہم پہلے، یعنی ݙر ݙر کے سٹینا ہم، یار میں ایویں ٹائم ضائع کریندا پیاں، اے کریندا پیاں، او کریندا پیاں، اے فائدہ کونی، ݙو پنج بندے، چار بندے، وݙی ڳالھ ہے جیڑھے سبسکرائب کیتا ہویا ترے چار بندے او ݙیہدے ہن، لازمی ݙیہدے ہن۔ انہاں نوں منت ہی میں کرینا بھئی لازمی ݙیکھو۔ ہݨ تاں اللہ دا شکر ہے بھئی میں جیڑھی ویڈیو ہی سٹینا نا تاں او تھݙیوں ریکمنڈ اچ لڳی ویندی ہے۔ ہݨ ریکمنڈ the مینوں مطلب دا نہیں آندا، لیکن ریکمنڈ میں اے آہدا بھئی فار you تے لڳی ویندی ہے، یعنی او یوٹیوب، جیڑھے وݙے یوٹیوبر ہن انہاں دے لسٹ دے وچالے اچ میری ویڈیو ضرور ہی کھڑی ہوندی ہے، کہیں مینوں سبسکرائب کیتا ہوئے یا نہیں کیتا ہویا نا۔ تاں او جس ٹائم یوٹیوب کھولو نا تاں وݙا یوٹیوبر جتنا ہی ہوسی نا، اس دے تلوں میری ویڈیو لازمی آئی کھڑی ہوندی ہے۔ اے دا مطلب ہے بھئی فار you تے ویڈیو ویندی ہے۔ فار you دا اے مطلب ہوندا ہے بھئی جیڑھا یوٹیوب کھولے میری ویڈیو لازمی اتاں ٹریندا ہوسی تاں تلوں لازمی کھڑی ہوسی۔ اچھا، میرا ڳالھ کرݨ دا مقصد اے ہے بھئی مینوں اس بندے تے اس واسطے کھل آندی ہئی کہ بھئی اس نوں ہفتے نہیں تھیا چینل دے تے او آہدا یار میرے تاں ویو نہیں آندے تے فلاݨے ڈھینگ ہے۔ میں آکھیا وت یار تیں چینل بݨایا کیوں ہئی؟ تے پریشان نہیں تھیوݨا، میں آکھیا ویو گھٹدے ہی رہندے ہن۔ ہݨ کم از کم میݙا، تساں چینل چیک کرو بھئی 52 گھنٹہ واچ ٹائم ہئی تے اس توں آیا کھڑا ہے 38 گھنٹہ، یکدم جیڑھا ہے نا ڈاؤن تھی لڳے ڳئے ہن ویو ہی تے یہ واچ ٹائم ہی۔ لیکن میں پریشان نہ تھیا، میں یوٹیوب نوں ویڈیو ہر حالت وچ ݙیوݨی ہے۔ کم از کم تساں چیک کریسو نا وݙے یوٹیوبراں دیاں ویڈیوآں، تاں کہیں دی 1500 ویڈیو ہے، کہیں دی تقریباً 1000 توں اتے اتے ویڈیو ہن۔ تے میں تاں اللہ دا شکر ہے، میرا میں تقریباً 3 مہینے پہلے the channel بݨایا ہے۔ تاں میں شارٹ ویڈیو سمیت 78 ویڈیو تے اپݨا ٹوٹل 78 ویڈیو تے، حالے 100 ویڈیو ہی میں نہیں کیتی، 78 ویڈیو ہے تے میں کوئی انج تاں وائرل نہیں تھیوݨا۔ اے ہوندا ہے بندے دا لک، اے ہوندا ہے خداؤں جیڑھا ہے نا نصیب اٹھی ونڄے تاں کائی ویڈیو ونڄ وائرل تھیندی ہے۔ تے لالا جیڑھا جیڑھا نویں چینل والے ہو نا، تاں اگر تہاݙی جان کڈھدی وی ہے تاں پریشان نہیں تھیوݨا۔ میرے ولاگ بݨاوݨ دا اے مقصد ہوندا ہے بھئی جیڑھی چیز میں یوٹیوب توں سکھی، اگر یوٹیوب تے تہانوں ویڈیو اپلوڈ کرݨا صحیح آندی ہے تاں صحیح کیتی کرو۔ اگر تہانوں صحیح نہیں آندی تے کمنٹ اچ میں اݨ پڑھے توں تساں رائے گھن گھنسو، جیڑھی چیز میں خود یوٹیوب توں سکھی ہے، یوٹیوب تے سرچ کر کے میں سکھدا رہیا۔ حالانکہ میں ایݙی پڑھا لکھا تاں کونا، انگلش کونا پڑھدا۔ میں جیڑھا لفظ انگلش اچ آوے، میں گوگل تے ٹرانسلیٹ کہ کہیں بلا ہے، اس دے وچ سٹ گھتینا، اتے اردو چ لکھی کے آ ویندا، میں آسانی تھی ویندی ہے۔ ݙوجھی ڳالھ ہے رہی ویڈیو ایڈیٹنگ کرݨ والی ڳالھ۔ تاں ایڈیٹنگ، میں ڈھڳاں استاداں کول ڳیا، انہاں کہیں استاد میں آکھیا ٹائم کونی، کہیں آکھیا یار میں تینوں ݙیہاں سکھا ݙیساں۔ تے اللہ دا شکر ہے ہݨ میں ایڈیٹنگ ہی صحیح کر گھننا، اپلوڈ ہی صحیح کر گھننا، ایڈ ہی صحیح لینا، ٹائٹل ہی صحیح لینا۔ اس دا مطلب اے ہے بھئی اللہ دے حکم نال جیڑھی ویڈیو میں سٹینا نا، سویرے میں ݙیہداں تاں او ریکمنڈڈ یعنی فار you تے ڳئی پئی ہوندی ہے، لازمی ڳئی پئی ہوندی ہے۔ تے لالا جیڑھے نویں چینل بݨائی ودے ہو، اگر تساݙی جان کڈھدی ہے تے چینل نوں چھڑیا ہے نہیں۔ کم از کم تساں 2 سال تے انتظار کیتی کرو نا، 2 سال۔ یوٹیوب والے انج تاں نہیں آہدے بھئی تساں ویڈیو سٹو تے میں تہانوں راتوں رات وائرل کر چھوڑاں، انج پریشان نہ تھیا کرو۔ کجھ یوٹیوب نوں ٹائم لازمی ݙیویدا ہے، او ہی ٹائم گھندے نے، او ایاں تے کوئی کش نہیں ݙیندا۔ تساں نہ ݙیکھو پیسے در، نہ ݙیکھو ویو در، نہ ݙیکھو۔ سوہݨا جیہا اس نوں ٹائٹل ݙتا کرو، سوہݨے ایڈ، سوہݨے ہیش ٹیگ لائے کرو، لوکیشن اپݨی ݙتی کرو۔ تے صحیح طریقے نال اگر تساں ویڈیو اپلوڈ کریسو تاں میں اتنا یقین ہے بھئی تہاݙیاں چار پنج ویڈیوآں توں اتے اتے جلے ݙیکھسو، روزانہ دی ہک ویڈیو سٹیسو تاں یوٹیوب والاں نوں پتہ لڳ ویسی بھئی اے چینل نوں ٹائم ݙیندا پئے۔ تاں میݙیاں تساں ویڈیو ݙیکھو، میں کوئی تاریخ مس نہ کریندا، بھاویں مینوں پنݨے ہی پئے ونڄے نا، میں تاریخ مس نہ کریندا۔ کیوں جو میں اس ہر ݙیہاڑ دی یوٹیوب نوں ویڈیو ݙیندا پیاں۔ لیکن میں نہیں ݙٹھا بھئی واچ ٹائم میرا گھٹدا پیا، ودھدا پیا، ویو گھٹدے پئن، ودھدے پئن، اس چیز تے میں خیال نہیں ݙکھا۔ تے نہ میں کہیں دی منت کیتی ہے، نہ کوئی ٹرکاں استعمال کیتیاں، تے نہ میں کہیں نوں آکھیا بھئی یار میں مُل سبسکرائبر ݙیو چا یا مُل واچ ٹائم ݙیو چا۔ اے اڄ کل یوٹیوب تے کوڑ ہی زیادہ چلدا ہے۔ او آہدن یار فلانی ٹرک لاؤ تے تساں فری مونیٹائز ہو ویسو تے انج تھی ویسی، انج تھی ویسی۔ اے سارے کوڑ ہن، کوئی ٹرک شرک نہ لاؤ۔ بس تساں ایہا، میں ڳل کرݨ دا مقصد ہے بھئی ویڈیو تساں صحیح طریقے نال اپلوڈ کیتی آؤ۔ اے ہوندا ہے خداؤں۔ کائی کائی ایسی ویڈیو ہوندی ہے کہ تساں اپلوڈ کرو تے دھمی او ملین اچ ڳئی پئی ہووے۔ اے ذہن اچ رکھ کے اے سوچ اپلوڈ کیتی کرو ویڈیو۔ تے مہربانی یار، میری ویڈیو اگر تہانوں اے پسند آئی ہے، جیڑھی چیز میں یوٹیوب تے سکھی ہے، او میں تہانوں ݙسا ݙتی ہے، بھئی پریشان نہیں تھیوݨا۔ اگر ویڈیو پسند آئی ہے تے لائک سبسکرائب ضرور کر چھوڑیسو، تے جن اپلوڈ کرݨ دی ݙا نہیں آندی تاں او کمنٹ اچ میں ݙسا ݙیسو۔ تاں میں جیڑھی ݙا آندی ہے، بلکہ میں ݙا کیڑھی آندی ہے، اللہ دے حکم نال ہݨ میں صحیح طریقے نال اپلوڈ کرینا تاں فار you تے ویندی ہے۔ تاں میں او اپݨے سنگیاں دوستاں نوں ݙسا ݙیساں۔ مہربانی یار، ویڈیو پسند آئی ہے، لائک ضرور کر چھوڑنا۔